هالا مان ولي محمد ميمڻ جي رپورٽ موجب سروري جماعت جي روحاني پيشوا پاڪستان پيپلز پارٽي جي مرڪزي اڳواڻ ايم اين اي مٽياري قبله مخدوم جميل الزمان سائين ولي عهد صوبائي وزير بحالي قبله مخدوم محبوب زمان جن جي هدايتن تي ايشيا جي عظيم ليڊر شهيد راڻي بينظير ڀٽو جي 71 هين سالگرهه جو ڪيڪ پيپلز پارٽي تعلقه هالا سٽي هالا جي ورڪر گروپ جي اڳواڻي ۾ پريس ڪلب هالا تي ڪاٽيو ويو. اڳواڻن مختصر خطاب ڪندي چيو ته شهيد راڻي جي پاڪستاني عوام لاء ڪيل خدمت ۽ جدوجهد تي روشني وجهنداسين، کيس خراج تحسين پيش ڪيو ويو. اڳواڻن اهو به وچن ڪيو ته شهيد راڻي محترمه بينظير ڀٽو جي ڇڏيل مشن کي چيئرمين بلاول ڀٽو زرداري، پاڪستان صدر پاڪستان آصف علي زرداري، سروي جماعت جي روحاني پيشوا قبله مخدوم جميل الزمان، ولي عهد صوبائي وزير مخدوم محبوب الزمان جي قيادت ۾ مشن کي مڪمل ڪنداسين، پارٽي اڳواڻن تي مڪمل اعتماد جو اظهار ڪيو. ان موقعي تي پيپلز پارٽي تعلقه Hala information secretary Imdad Chang, comrade Javed Shaikh, Riyan Mughal, Haji Abdulrahim Dayo, Irshad Mirjat, comrade Sudhir, comrade Allah Ditto Kumbhar, Jamshed Mallah, Sajjad Kori, Sahib Khan Lakho, Sultan Farash, ورڪرن عهديدارن وڏي انگ ۾ شرڪت ڪئي.